ہݨ تاں میݙے اندر آوݨ نال تیکوں ݙر وی نہیں لڳدا۔ جیڑھلے تکلیف حدوں ودھ ونڄے نا، او محسوس نہیں تھیندی۔ ہݨ تے نہ ݙر لڳدے تے نہ درد تھیندے۔ کیوں آئیں اڄ شاہریز؟ وݙا فلسفہ ٻلیندی پئیں۔ او آہدن نا، تکلیفاں اتنیاں سہیاں کہ دانش تھی ڳئے۔ کیا کم ہے شاہریز؟ میں دراصل تیکوں کارڈ ݙکھاوݨ آیاں، میݙی شادی دا۔ سوچے تیݙے کولوں اے ڈیزائن پسند کروا گھناں۔ ہݨ ݙیکھ نا، تیݙے سوا کون ہے جیندے نال میں ساریاں ڳالھیاں کر سڳداں؟ کیا مذاق ہے شاہریز؟ کیوں کہیں دی زندگی برباد کریندا پئیں؟ میں کافی نہیں تکلیفاں ساہوݨ واسطے؟ نازیہ، توں چنڳی طرح ڄاݨدیں کہ میں سب کجھ تیݙے نال کیوں کرینداں۔ میݙے نال چھوٹا جیہا مسئلہ کیا تھیا؟ تیݙے ماء پیو نے میکوں پاگل خانے بھیڄ ݙتا۔ جݙاں میں واپس آیا تے توں شادی کرݨ آلی ہاویں۔ میں مرا کائنام۔ بس دماغ اچ تھوڑا مسئلہ ہئی۔ میں شادی کوئی نہ کریندی پئی ہم۔ گھر اچ صرف ڳالھ چلدی پئی ہئی۔ میں صرف تیݙے نال پیار کریندی ہم شاہریز۔ تے شاید اے میݙی غلطی ہئی۔ غلطی کیتی ہے تے بھگت۔ بھگتدی پئی ہاں۔ لیکن میں اے نہیں چاہندی کہ تیݙے پاگل پن دی بھینٹ کوئی ٻیا چڑھے۔ تیکوں بڑی فکر ہے اوندی جیڑھا اڄن تک آیا وی نہیں۔ جیلس ہے کیا؟ میں کیوں سڑساں؟ بس دعا ہے کہ او تیݙے عذاب توں بچ ونڄے۔ اے تاں بڑا مشکل کم ہے۔ ایں واسطے ایں موضوع تے سوچݨا بند کر ݙے۔ فی الحال میکوں اے ݙسا کہ کارڈ the design کیسا ہے؟ نازیہ بیگم، میکوں تیݙے اندروں بغاوت دی بو آندی پئی ہے۔ اگر توں باغی تھئی، میں تیݙا سر کچل ݙیساں۔ نہ ہی میں باغی تھیندی پئی ہاں، تے نہ ہی میݙے سر کچلیجݨ دا ݙر ہے۔ اگر میں چاہواں تے میں خود کوں بڑی آسانی نال مار سڳدی ہاں، لیکن میں تیݙی طرح بزدل کوئے نمی۔ میں تے بس اے ݙیکھݨا چاہندی پئی ہم کہ خدا تیکوں ٻیا کتنی ڈھیل ݙیسی۔ لمبی تھی ڳئی ہے تیݙی زبان۔ ایں زبان کوں میں کٹ ݙیساں۔ بہرحال، بھلے کارڈ the design میں اوکے سمجھاں؟ بسمہ۔ امی، میݙا قصور کیا ہے؟ میکوں کیڑھی شے دی سزا ملدی پئی ہے؟ دھی، ہمت نال کم گھن۔ ہا، عالیہ، آ ونڄ توں۔ ٹھیک ہے۔ بس کر دھی۔